rekan-rekan kita yang dalam perjalanan, kebetulan memang ada yang takziah, ada yang talakufan, kita isi dengan pembacaan tasbih. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu. Astaghfirullahaladzim wa atubu ilaihi. Astaghfirullahaladzim wa atubu. Astaghfirullahaladzim ilaihi. Astaghfirullahaladzim wa atubu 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 ilaihi. Astaghfirullahaladzim العظيم واتوب إليه. أستغفر الله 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 العظيم.
العظيم وأتوب إليه أستغفر الله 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 العظيم وأتوب إليه اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد
Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammad. Allahumma salli ala Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammad. Alhamdulillah wa syukurillah wa bi'ati ta'ati Rasulullah sallallahu alaihi wasallam. Kita sampai sekarang kita masih bisa berkumpul lagi. Alhamdulillah dikasih panjang umur sehat wal afiat. Mari kita mohon kepada Allah Subhanahu wa taala. Bismillahirrahmanirrahim. Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Bibarakati suratul Fatihah. Biberkati awliya wa salihin. Mudah-mudahan kita minta kepada Allah SWT dikasih panjang umur sehat wal afiat. Mudah-mudahan juga kita mohon kepada Allah SWT kita diampunkan dosa-dosa kita oleh Allah SWT, dosa besar maupun kecil, sesudah atau yang sebelumnya, sengaja atau tidak sengaja. Mudah-mudahan Allah ampunkan dosa kita, terutama juga dosa kita kepada kedua orang tua kita. Mudah-mudahan Allah ampunkan. Dan juga kita mohon kepada Allah SWT, mudah-mudahan kita doakan sahibul bait, terutama yang punya tempat. Kita doakan Ustaz Najib dan keluarganya dan emaknya, semua sekeluarga. Kita doakan mudah-mudahan dia dikasih panjang umur sehat walafiat. Mudah-mudahan dia dikasih kekuatan oleh Allah SWT, termasuk diri kita, iman Islam kita. Mudah-mudahan juga ya kita mohon pada Allah SWT, tempat kita dijauhkan bala wal wabak, dijauhkan dari segala musibah apapun oleh Allah SWT. Mudah-mudahan kita doakan, mudah-mudahan kita pengajian kita seterusnya berjalan seperti ini ya Allah. Mudah-mudahan kita doakan juga negara kita ini, mudah-mudahan dikasih aman dan sentosa ya Allah. Allah SWT dijauhkan dari penyakit ni corona deh, mudah-mudahan disingkirin sama Allah, ya kan. Mudah-mudahan penyakit itu disingkirkan oleh Allah SWT. Dan mudah-mudahan juga kita mohon pada Allah SWT, kita doakan siapa yang sakit, mudah-mudahan penyakitnya diangkat oleh Allah SWT. Minal muslimin wal muslimat, mudah-mudahan ya Allah penyakitnya diangkat, disembuhkan oleh Allah SWT. Mudah-mudahan air yang kita baca ini jadi syifa, jadi penawar, jadi pengobat segala-galanya oleh Allah SWT. Kita doakan juga, termasuk doakan saya juga, doakan mudah-mudahan saya Pak ada punya urusan, mudah-mudahan urusan saya diselesaikan, dimudahkan oleh Allah Subhanahu wa taala. Dan mudah-mudahan kita doakan siapa orang manusia yang belum dikasih hidayah, mudah-mudahan dikasih hidayah oleh Allah SWT, dibuka hatinya, diluluhkan oleh Allah SWT, mudah-mudahan kembali lagi kepada Allah SWT, supaya mereka taat beribadah kepada Allah SWT. Dan mudah-mudahan kita mohon kepada Allah SWT, anak-anak kita menjadi anak yang saleh, yang saleh, yang taat kepada Allah SWT, beribadah kepada taat kepada Allah SWT, dan taat kepada kedua orang tua. Dan mudah-mudahan juga kita mohon kepada Allah SWT, ya Allah, siapa yang belum punya keturunan, mudah-mudahan secepatnya mendapat keturunan. Dan siapa yang belum nikah, mudah-mudahan secepatnya nikah, dimudahkan oleh Allah SWT. Yang laki-laki mendapat yang saleh, yang perempuan mendapat yang saleh. Dan mudah-mudahan juga kita mohon kepada Allah SWT, ya Allah, ya Rahman, ya Rahim, ya Allah, ya Rahman, ya Rahim, ya Allah, ya Rab. Kita minta, ini kan mau Ramadan,
mudah-mudahan minta sama Allah, mudah-mudahan dikasih rezeki yang banyak, yang kasih, yang tidak menyiksa diri kita dan keluarga kita, niatnya hanya untuk beribadah kepada Allah Subhanahu wa taala. Mudah-mudahan dibukakan rezeki kita karena bulan baik dan bulan berkah. Mudah-mudahan Allah gampangin rezeki kita, dan mudah-mudahan juga ya Allah ya Rahman ya Rahim, ya Allah ya Rabb, kita mohon kepada Allah Subhanahu wa taala. Ini saya cuma amanat, mudah-mudahan majlis kita, majlis pikir kita dijaga oleh Allah Subhanahu wa taala terus sampai yaumil akhir, dijauhkan daripada orang yang niat syirik, yang dengki, yang hasud, yang zalim pada diri kita, keluarga kita, dan dijauhkan dari fitnah dunia wal akhirah. Mudah-mudahan juga ya Allah, aku mohon kepada-Mu ya Allah, dan kita mohon kepada Allah SWT, mudah-mudahan di mana kita tidak ada umur, kita umur kita enggak tahu, mudah-mudahan kita minta sama Allah SWT, di mana kita tidak ada umur, kita minta sama Allah meninggal kita dalam keadaan husnul khatimah, di dalam keadaan beribadah kepada Allah SWT. Rabbana atina fiddunya hasanah wa fil akhirati hasanah wa qina adzabannar. Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Bismillahirrahmanirrahim. Amin ya Allah, wa sallallahu ala Muhammad wa ala Muhammad.
summa ila ruh wa asmilla rahasam ya asmillallah min ar-radam ya hayyallah min ar-radah ya allah ya hayyallah min ar-radah wa zakariyya min hayyallah min ar-radah ayyuh harim min hayyallah min ar-radah balki min ahmad min allah min ar-radah rabbi min hayyallah min ar-radah ra'a lam aysa min hayyallah min ar-radah sa'a min hayyallah min ar-radah wa asmilla rahasam ya allah wa asmilla rah Al-Fatihah Muhammad Al-Maliki wa Sallallahu alaihi wa sallam Al-Habih Hussain bin Abdullah Ash-Shatiri Abdul Salim bin Abdullah Ash-Shatiri Abdul Salim Al-Fatihah Wa Summa ila Ruhi Allah ila Hadamat Amin Ya Allah Wa Summa ila Ruhi Azmi ila Ruhi Asa Habib Abdullah bin Am Habib Abdullah bin Ali bin Hasan Atul ila Hadamat Al-Fatihah Al-Fatihah Wa Summa ila Ruhi wa sallallahu alaihi wa sallam wa sallallahu alaihi wa sallam ya Abdullah bin Hasan sallallahu alaihi wa sallam wa sallallahu alaihi wa sallam Habib ya Allah bin Sufyan bin Hamid sallallahu alaihi wa sallam ya Abdullah bin Abdul Karim wa sallallahu alaihi wa sallam Syekh bin Ali Al-Jahni wa prima wa sallallahu alaihi wa sallam Jafar al-Kahf wa sallallahu alaihi wa sallam bin Allah Syam ya Allah wa sallallahu Allah wa azuma ila rahbi ali bin abd al-gadir asgafna wa prima azuma ila rah wa azuma ila ali ila wa azuma ila ali ila hada wa zaina fi jawana wa prima wa azuma ila hadin ya salam sayyidi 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 ya قالوا يا من الله من سنادا حبنا رجل الله من سنادا نما برما واسم الله خلاص رام يا سن الله من سنادا مسين من الله من سنادا هم يا بكر من الله من سنادا عبد الله بن زين من عبد الله من سنادا نما برما واسم الله رابي عام بن محمد حدد نما برما واسم الله روح يا الله واسم الله روح يا الله wa sallama furima anallaha yaghfiru lahum wa yarhamu yalin rajulil jannah wa yawana bi aswarihim wa anwarihim wa nawmidin wa dunyal akhirah wa yajaluna min azbihim wa yajaluna mahabbatahum wa yatamna ala miladihim wa yajaluna bi tamradihim al-fatiha a'udhu billahi minash shaytanir rajim bismillahir rahmanir rahim الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه
السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله تحصنا بالله بسم الله توكلنا بالله بسم الله تحصنا بالله بسم الله توكلنا بالله بسم الله تحصنا بالله بسم الله توكلنا بالله بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه بسم الله آمنا بالله ومن يؤمن بالله لا خوف عليه سبحان الله عز الله سبحان الله جل الله سبحان الله عز الله سبحان الله جل الله سبحان الله عز الله سبحان الله جل الله سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر يا لطيفا بخلقه يا عليما بخلقه
خلقي يا خبير رب خلقي الطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيف رب خلقي يا عليم رب خلقي يا خبير رب خلقي الطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيف رب خلقي يا عليم رب خلقي يا خبير رب خلقي الطف بنا يا لطيف يا عليم يا خبير يا لطيف لم يزل الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا والمسلمين يا لطيف لم يزل الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا والمسلمين يا لطيف لم يزل الطف بنا فيما نزل إنك لطيف لم تزل الطف بنا والمسلمين لا إله إلا الله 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 سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم
Hasbunallah wa ni'mal wakil. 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 Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Allahumma salli alaihi wa sallim. Allahumma salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Astaghfirullah. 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 Taibuna ila Allah. لا يكلف الله نفسا إلا وسعها ما كسبت عليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم المقيم والفقير المقدم محمد بن علي بالهوية وسلم وفرما بسم الله الرحمن الرحيم وسلم وفرما بسم الله الرحمن الرحيم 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 بسم الله الرحمن ويجعلنا من أجمعهم واجبنا محبتهم وإذا من على ملتهم ويشنا بزمرات مالفاتحة من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أبدا نرجونا وحبيبنا ورقدنا صاحب الرادف بالأنفاس نبي عمر رضي الله الرحمن العطاس وسمي الله نبي شافي علي بن عبد الله براس وأصل ما فرم ما وذوي الحقوق عليهم أجمعين أن الله يغفر لهم ويرحمهم ويعلي درجاتهم في الجنة ويرفعنا في أسرارهم وأنوارهم وعلومهم ونفاتهم الدين الدنيا والآخرة ويجعلنا من أجمعهم ويسكن محبتهم ويدفن على ملتهم ويشن في زمرتهم الفاتحة من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم إلى رمضان ثم إلى أرواح الأولياء والصلاة والصالحين والإمام الرشيدين ثم إلى أرواح والدينا ومشايخنا ومعلمينا وذوي الحقوق علينا أجمعين ثم إلى أرواح أموات أهل هذه البلدة من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات أن الله يغفر لهم ويرحمهم ويولي درجات في الجنة وينفعنا في أصلاحهم وأنوارهم وعلومهم في الدين والدنيا والآخرة الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الفاتحة بالقبول تمام كل صلاة عمر وصف العيشان طاهرا وفاتنا بالدين والدنيا الآخرة لافية لكل شر جلبة لكل خير لنا ولأحبابنا ولوالدينا ولمشايخنا في الدين والوفي والعافية وعلى نيات أن الله ينور أن الله ينور ريحان أن الله ينور قلوبنا وقلبنا والتقى والهدى والعفاف والموت على دين الإسلام والإيمان بالله محنة والامتحان بحق فن ولد أدمان ولكل نيات صالحة وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم الفاتحة من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين استغفر الله العظيم بسم الله الرحمن الرحيم يا رب العالمين احمد كثيرا حمدا طيبا حمدا مباركا فيه حمدا يعفي نعمه ويشكر فيه مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك لعظم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك انت كما شئت لنفسك فلك الحمد حتى ترضى ولك الحمد لله رضيك ولك الحمد لله رضا اللهم صل وسلم على محمد في الأرض.
الأولين وصل سيدنا محمد في الآخرين وصل سيدنا محمد في كل وقت وحين وصل سيدنا محمد في البلاء إلى الله إلى يوم الدين وصل سيدنا محمد حتى ترجع الأرض وأن عليها وأنت خير وارشد اللهم نستعبدك ونرجوك أديانا وأبداننا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء أعطيتنا اللهم زلنا ويفقنا فيك وأمانك وإيادك وجوارك من كل شيطان مريض وجبل أنيت وجبين وشر كل شر إنك على كل شيء قدير اللهم هدنا بالتقوى والاستقامة واجنا من موجبات الندامة في الحال والمال إنك سميع الدعاء واغفر اللهم بجمالك وجلالك على سيدنا محمد وارزقنا كما المتبادل ظاهرا وباطنا يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلم والحمد لله رب العالمين لازم أتوب إليه أستغفر الله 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 الذي وعدوه إلي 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 أستغفر الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل على سيدنا محمد وعلى